أبي أحمد ناتخا أكو مخاني خا قليل خلي زل خامو استمجر مرة بهم يقوم تراخو سجاحون نتخميز مسألة نشتين تملكتون قلت اختقال اللي مهاتم قال زي حمد الله خام جمرة دقاقي من القلت خال اللخوم سنقر خاني وأنا تشجر نيرنا عيا تأيو حمد الله نيديو مهاتم سمع نقاط اللو أبي أحمد أبي توليدو أم تمر دون نطلع خان اللو نقر أميدا يرأيو حزقن سخا أبي أحمد أكو يقول حقت مسألة تملكات بزحون سجاحون تمهم يستجمر بالنقر قلت سلورة اللي بدم بي نشي بناي ما دري نقلت يوم حاتم بدبابو مالتي جن زوجني أخمت زخالة جن ما دري أفتنا يدرج جديد تقفي في عمتها قال عصر حمشة قال عصر شد الشعر من هالليت مالتي كاوي تقفي فخارك بوتا كاونا يجمع باشاشات بهال كشات مالتي كاونا زوجني تقفي فمس مسات أفتنا يدرج جن بناي تصحي صراحي بناي إنجارة سنكاتي جيرمي من أوزم جمع ناوت قراي مالتي أو ناوت قراي مالتي كاو كما قدام زخونة تي عم غلا بثمانية عنقلن كوتو خلو الساوزي تريفا ناوت خورج أني قوا مالتي ناوت زوجني تريفا بتيسع عامة مرت كاو كيروس على ما كاو بي مالتي وليداتن عم غلا ديار حمشة مالتي كاو زرد أمسانت كلنا قرق زي حق ذا أمسانت نا عدقرات كيرا عدقرات كعني أو بدن بتقاوي لما بدن بيصبو أنتن جرما كاوجن كاوزني محجات كافتتني أنتن يعالتن لمينا كندي مكراريا أنتنا بلا كاو زوجني أبلانا نعيك تعبين نخيلة حاتيون أو يمتولدوا عدقرات نزوجني جن بيساجن بمتعدي فلتة أو أكسس هنا ناي موبايلات أكسس يتفلتن تمرتون يتفلتن ناي كلنا قرت التي تفلت كان أو خيرا استرح يا مريزا أما جرى شغل قلت شان عسرتن مالتي يهانا مسدية كم زي ناي تي في أين ورتنا أو تي في خوينا أختار يخلا أنا أقسم يونيفرسنا له أو تي في خطهم كلا صاص إلى بخير كل زهر كله وتي مالتي كاو تهان كي قال اختبار كلا خمسة حوي قليلا كاو بمنتهى قالتها هلا بدان ببان عدا أول لو كميسيات ولد تستاولت بهال أبا حني أبي أحمد بهال كادوم شد الشت راح يرمولي شد الشغل مالي كافتم شد الشا بقلت خزاركم كل تشحن عسرت 4 عسرت 5 تناي مጨረሻው غيرنا بسلام وعند أتينا شاو بستودل من قدي منغستناون طعي كوينو كلاو منغستنا بارتناون طعي كوينو سراويتناون طعي كوينو ببخواوي زنبر لابتوب بتيرو أنا فلات نداوله بتين زواقع إليتون سرعات غير بني حبار ما ختن علامة تنقعس منو نحجز حجزني ناخذ نتاتا يمصحنا نير مريتنا مملسنا حزبنا مملسنا نفتازنا هرتنا يلمعت من قد ماتنا بنز على خلت عمل ناس شجرات البوليتيكا ودابنا بارتناون صقم دقيم ابسراويتناون صقم دقيم اب حدنا حزبناون صقم دقيم بتخفلنا يا مسوات خناس حتى غيرو قنونو كنبل مليسنا زي ملسو نهلونا نايلنا زخفلنا يا مسوات سي تملسنا بزعوف اندابلنا እንዳተጨነቅና ነበር كنناسح እንዲ ተገይሩ ግን ህዝቡን ካፍታናይ 2013 ዘይትንስ ቃልሲ ምናልባሽ ወን ከባን ለዓል ተቃሊስና ሕጂ ንመጸለና ንብርኸልና ገና ክንብርኺና نحنا حزبنا نحنا مو زخونه حبرتسباو بقعت زلنا حبرتسب كوميزن تاريخنا مولو قنقنا بحلنا مولو ابصت عندحنتن بقعت البوليتيكال ليدرشيب كل حيلك كابناي على بهراو ربح سلتري ابز خابي بقليلو كنطمت غيرناي يكون نمبر صقا خاي بتحدث تنكيرنا نحركينا ግን صقاي ابز خام هلاونا زبلص تخرت رخيبنا نحنا ون كاوشتنا زبقس عقم تفكرنا نالواش نبرو حنا لويتنا بزح حقتون كنكد نخلينا خاو حلف بعزنا تماهرنا كاي سبر زينا وعلو بيت مخري فصام مسرح بيراو كللاو منغست تግራይ ሻድሻይ ዘመን መበል 12 ኣብዘካይዶ ስሩዕ ኣኼባ ኣብ ክልተ ኣጀንዳታት ተመያይጡ
ውሳነ ሕሊፍሎ ፈለማ ቤት ምኽሪ ፈጻሚ ስራሕ ብሔራዊ መንግስቲ ትግራይ ብፍላጥ ይኹን ብምድንጋር ካብ መጋቢት 2017 ዓመተ ምህረት ጀሚሩ ምስ ሓይልታት ጸረ መኸተ ትግራይ ዕጥቂ ሒዞም ዝርከቡ ተጋሩ ብሰላማዊ መንገዲ ናብ ንቡር ህይወቶም ተመሊሶም መነባብሮኦም ብኣግባብ ክመርሑ ብምግባር ኣብ ትግራይ ኮይኖም ህልውናን ድሕንነትን ህዝቦም ከረጋግጹ ዘኽእሉሉ ዕድል ክወሃቦም ከም ኣጀንዳ ሒዙ ተመያይጡ ዝወሰነ ኮይኑ ንጻውዒት መንግስቲ ተቐቢሎም ኣብ ዝሓፀረ ግዜ ናብ ዓዶም ንዝምለሱ ተጋሩ ብዘይ ምንም ጸገም ናብርኦም ንኽመርሑን በብዝምጥኖም ዓውደ ስራሕ ንኽዋፈሩን ዘኽእል ደገፍ ክግበረሎምን ዘኽእል መፈጸም መስርሕን ማንዋል አጽዲቁሎ ነዚ ዝምልከት ቢሮ ሰላምን ጸጥታን ትግራይ ኣብ ቀረባ ጊዜ ዝርዝር መብርሂ ክህበሉ ካልኣይ ናይ ቤት ምኽሪ ፈጻሚ ስራሕ ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ኣጀንድኡ ድማ ኣፈጻጽማ ብሔራዊ ምትእኽኻብ እቶት በጽሕዎ ዘሎ ደረጃ ዝምልከት ኮይኑ እዚ ስራሕ እዚ ብላዕለዋይነት ዘተሓባብር ዘሎ ዓብይ ኮሚቴ ዘዳለወ ሪፖርት ስራሕ ገምጊሙሉ ነዚ መደብ ኣብ ምዕዋት ደቂ ትግራይ ዝነበሮም ተሳትፎ ዕዙዝን ተስፋ ዘስንቕን ኮይኑ ብቐጻልነት ትግራይ ኣብ ዓርሰ ምርኮዛ ዝተመስረተ ዝተዋሃሃደ ካብ ግዕዚና ብዝረሓቐን ኣግባብ ተመሪሑ ነቲ ጸላኢ ኣብ ልዕሌና ኣንቢርዎ ዘሎ ዕፀ ኣብ ምቕላልን ህልውናናን ድሕንነትናን ኣብ ምርግጋጽን ብዕቱብ ንኽስራሕ ነቲ ዓብይ ኮሚቴ መምርሒ ስራሕ ተዋሂብዎሎ ናይዚ ብሔራዊ ምትእኽኻብ እቶት ቀንዲ ዕላማታት ድማ እቲ ጆኖሳይዳዊ ስርዓት ንዘካይዶ ወራር ብምምካት ናይዚ ብሔራዊ ምትእኽኻብ እቶት ቀንዲ ዕላማ እቲ ጆኖሳይደራዊ ስርዓት ንዘካይዶ ወራር ኣብ ምምካት ዋጋን ዝኸፈሉ ሓርበኛታት ንምሕካም ዝተመዛበሉ ወገናትና እግሪ ንምትካልን ትግራይ ካብቲ በጽሕዋ ዘሎ ጉድኣት ንምሕዋይን ማእኸል ዝገበረ እዩ ብምዃኑ ድማ ደቂ ትግራይ ነዚ ቅዱስ ዕላማ ንምዕዋት ዝጀመርዎ ዘበረታትዕ ተሳትፎ ከሐይሉን ትግራይ ዓርሰ ምርኮዝዓ ብደቃ ከተረጋግጽን ኩሉ ትግራዋይ ሓድነቱ ስጢሙ ንቕድሚት ክምርሽ ጻውዒት ቀሪቡ ቤት ጽሕፈት ፕሬዝደንት 28 ሕዳር 2018 ዓመተ ምህረት كلها اسمعنا حج كلها مالتي كلها دلاي سلام زخون كا حزب تግራይ ክትሰምعنا لك حج مالتي كنغركم حجي وانا وحواريتات አለው ማለት ሰላም ዝብል ማለቲ ካብ ብልጽግና ናብ ሕውሓት በአሜሪካ ኣመካይነት ዝኽየድ ዘሎ ክያዶ ማለት ከም ዝመዘናግዒ ዝዓይነት ማለት ሰራዊትካ ናይ ብልጽግና ሰራዊት ትግራይ ሙሉእ ኸቢው ኸምዚሉ ኹሕጣ ሞበቲን በቲን ኩናት እናገበረ ንሃለወ ንምንታይ ኸምዚ ዓይነት ሽርሕ ዘካይድ ዘሎ ወይ ደሞስ ብልብድዩ ኸምዚ ዓይነት ደልይዎ ዝብል ኣብ ሰለስተ ከፋፊለ ሪእዮ ማለት ኣነ ብሓፈሹ እዚ ናይ ብልጽግና ጉዳይ ሰላም ክደልዩ ንህዝቢ ትግራይ ሰላም ክሆይ ዝብል እምነት የብለይን ብስሩውን ሰላም ክመጽዩ በዚ መንግስት እዚ ሰላም ክመጽዩ እምነት አይገብርን እንተኾነ ግን ድሓን ተመጽዩ ጸገም የብሉን እንተመጽዩ ግን ይብል ዘን ሰለስተ ነገራት ዘን ኣርባዕተ ነገራት ዘን ክነክ የብልናን ዝብል እምነት ኣለኒ ሓደ ሰራዊት ትግራይ ዚ ዲዲአር ዝብልዎ ነገር እዚታት ክንካ ይውል ሰራዊት ትግራይ ቲዲኤፍ ማለት ወሓስ ህዝብ ትግራይ ኣብዚ ኣርባዕተ ነጥብ ኣብዚ ድርድር ይትጎሩ ካው አንቀጽ 39 ዘማለ መሰል ዓርሰ ወሳናኻ ዘማለ እንተ ዘይኮይኑ ትርጉም ዘሎ ይኮነ ብትክክል ብስሩ ማለት መሰል ዓርሰ ወሳነ ናይ ህዝብ ትግራይ ዘይምልስ ሕቶ እንተ ኮይኑ ትርጉም የብሉን ኩሉ ግዜ ናተጨፍጨፍካ ምንባር እዩ ጽዋሕውን ሜቢ ካሊ ነገር ክፍጠር ይኽእል መበል ሳልሳይ ጽምዶ ዘማእኸለ ክኸውን ኣለዎ ወይ ልያምኒ ጽምዶ እያ ናኮምዚ ዓይነት ውሳነታት እውን ኣውፂሓቶም ዘላ ህዝቢ ኣምሓራ ዘየማእኸል ህዝቢ ኢትዮጵያ ዘየማእኸል ካልኦት ዘለዉ ኣካላት ናይ ጽምዶ ናይ ኤርትራ ናይ ሱዳን ናይ ካልእ ነዚኦም ማእኸሉ ዝግበር ዕርቂ መዘዛ ከባድ እያ
صباح نقوه أيو محمد أنت خمس قبر كتفلت لك مراحي تقرأ أبزي أو كلهم أبزي أزل لهم حسابات أبزياته دقفت سلامينات ولو سبات مالتي حدا جزيه سكن الكام حساب تمالي واغا زخفلك نجر استيم كامخاد ترر الكا وسانا خا مفلاطون صبوي سلام يصلان سلام زمار صبوي نسوني دليتنا እዚ ትግራይ ናቦቶ ክምለስ መረበት ናይ ቅድሚ ኩናት ዝነበረ ትግራይ ክትምለሰልና እዚ ትምኒት ናይ ኩልሃናይ ነገር ግን እቲ خالي ዘሎ ንምፍራስ ዝግበር እቅድ ዘይኸድዎ ርሕቀት የለን ዋላ ምዕራባውያን ይኹን ዋላ እንትን ይኹን ምዕራባውያን ብልጽግና ተዝብልዎም ይሕሸና ኣነ ብልብ ማለት ስለዚ ጽምዶ ብዝኾነ ይኹን ዓይነት አንግል ክንካየውልን ባህል እየ በቃ ምስ ህዝቢ ኤርትራ ምስ ህዝቢ ሱዳን ምስ ህዝቢ ማዕራ ምስ ህዝቢ ኢትዮጵያ ዝግበር ዘሎ ጽምዶታት እዚ ፍጽም ዝነክእ ክኸውን የውልን وحسنا صمدوي بقى وحسنا صمدوي بزين حساب صمدو تهاليو ايو باورز مصرينا ينا خستاب كنديناي كساب كنديناي صبق مخانو سلازي اني قبلن ده يقبلن كعناتو طياقي مالتي كاو ابي محمد تግራይ 360 خويو مساريات تانكتات درونات كله قريو وسلف وتادر بمولو قريو زغبر عين الدردر كان تايو كما يقوم تعاسو اتمسب وا تذابسرو نحممينات معدي